بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا. ما شاء الله سبحان الله. وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا. ما شاء الله بارك الله. وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله بارك الله أحسنت يا شيخ. إن للمتقين مفازا
إن للمتقين مفازا سبحان الله سبحان الله حدائق أعنابا وكواعب أترابا ما شاء الله وكأسا دهاقا سبحان الله لا يسمعون فيها ضبط للمتقين مفازا حدائق أحسنت يا شيخ بارك الله في صوتك تكبير تكبير بسم الله الرحمن الرحيم إن للمتقين مفازا سبحان الله سبحان الله حدائق ما شاء الله وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا الله أكبر جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن ما شاء الله ما شاء الله لا يملكون منه خطابا
رب السماوات والأرض وما بينهما لا يملكون منه خطابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه ما شاء الله. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إذا ورأيت الناس يدخلون في دين الله
فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. لا بارك الله في حياتك. بارك الله في صوتك. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا غير المغضوب عليهم ولا الضالين. أحسنت يا شيخ. ما شاء الله بارك الله. صدقت يا شيخ، لا ريب هذا الكلام. غير المغضوب عليهم ولا صدقت يا أخي، لا ريب هذا الكلام. صدقت. ألف لام
هدى للمتقين صدق الله العظيم. Itu perkara. माशाअल्लाह जज़ाकल्लाह शेख ईदी शाबान नहनु नशकुरुहु, हम उनका शुक्रिया अदा करते हैं और अपनी महफिल का इख्तिताम बाकायदा माशाअल्लाह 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 महफिल का इख्तिताम बाकायदा दुआ से करेंगे। और हमारी खुशकिस्मती है कि हाफिज़ नईमुर रहमान साहब आवाज़ कराची हमारे दरमियान, अमीर जमात इस्लामी कराची हमारे दरमियान मौजूद हैं। उन्हीं की दुआ से और उनकी ही रहनुमाई और हिदायत से हम आज के प्रोग्राम का इख्तिताम करेंगे। और साथ ही जमीयत तलबा अरबिया कराची के मुंतज़िम इसरार गज़ाली की जानिब से मेहमानों के लिए कुछ तोहफे हैं, वो तोहफे भी देंगे। तमाम अहबाब तशरीफ़ रखें, दुआ में शरीक हों, इख्तितामी गुफ्तगू में शरीक हों, ताकि इसकी बरकत समेटते हुए अपने साथ लेकर जाएं। मोहतरम जनाब हाफिज़ नईमुर रहमान।